سبحان الله سائين مولانا علي حسن جي خواهش تي مان قمبر واري سائين جو شعر جيڪو مون ٺاهيو آهي اهو ٻڌائيندس. ٻڌندؤ نه؟ منهنجو هر ولي سان پيار آهي. مون کي هڪڙي ماڻهو چيو، چيسين توهان قمبر شريف ويندؤ؟ مون چيو ها ويندس. سائين جن دعوت پاڻ ڏني آهي. پنهنجي زبان مبارڪ سان دعوت ڏني آهي مان ويندس منهنجي لاء خوش نصيبي آهي. چيسين توهان ويندؤ؟ پوء توهان جا مريد جي سائين جا مريد ٿي وڃن؟ مون چيو جيڪڏهن منهنجو ڪو مريد سائين جو مريد ٿئي نه ته منهنجي دل خوش ٿيندي. سبحان الله. سائين وٽ ويندو ته سائين ڪهڙو چوندو چوري ڪر زنا ڪر شراب پي. سائين فرمائيندو نماز پڙھ ذڪر ڪر تهجد پڙھ چڱو ٿي جي منهنجو ڪو مريد سائين وٽ وڃي سڌري وڃي ته منهنجي لاء خوشي جي ڳالهه. سبحان الله. مريد به منهنجي قبر ۾ گڏجي هلندا جا منهنجي قبر ڇڏائيندا جا مريد. مريدن جي مون کي ضرورت ناهي مان هر ولي سان پيار محبت رکان ٿو. او ڪامل قمبر وارا تنهنجي فيض جا هر هنڌ نعرا ڪا نظر ڪرم فرمائين تنهنجي دعائن جي درڪارا او ڪامل قمبر وارا تنهنجي فيض جا هر هنڌ نعرا ڪا نظر ڪرم فرمائين تنهنجي دعائن جي درڪار آ تنهنجو چهرو پاڪ نوراني تنهنجو شان آهي شاهاني ديدار هيانء جو ٺارا ديدار هيانء جو ٺارا. تنهنجي دعائن جي درڪار آ، ڪا نظر ڪرم فرمائين، تنهنجي دعائن جي درڪار آ. او منهنجي سر جا سائين، ڪا نظر ڪرم فرمائين، ڪرم الله عرض گذار آ. تنهنجي دعائن جي درڪار آ، ڪا نظر ڪرم فرمائين، تنهنجي دعائن جي درڪار آ، تون آل نبيء جي آهين. نسب جو سيد بخاري سادات مان اهو ڪتاب لکيو آ، انڪري به ڇپي چڪو آ. جيڪي مخالف آهن قمبر واري سائين جا، انهن جي منهن تي مان گهمائيندس. جيڪي ذات تي اعتراض ٿا ڪن، مان بخارا ۾ وڃي اهو نسب نامو هٿ ڪري لکيو آ پنهنجو. سبحان الله. او تون آل نبيء جي آهين، اولاد عليء جو آهين، توکي ڏات ڏني ڏاتارا، منهنجا ڪامل قمبر وارا، تنهنجي فيض جا هر هنڌ نعرا، تنهنجي دعائن جي درڪار آ. جيڪي تو وٽ عشق سان ايندا، تن ٻيڙا پار ٿي ويندا، تنهنجي ايڏي سخي سرڪار آ. وڻيو نه وڻيو؟ تنهنجي ايڏي سخي سرڪار آ، تنهنجي دعائن جي درڪار آ. ڪا نظر ڪرم فرمائي، تنهنجي دعائن جي درڪار آ. جنهن توسان بغض رکيو آ، هر دشمن ڌوڙ ٿي ويو آ. منڪر تي خدا جي مار آ. منڪر تي خدا جي مار آ. منهنجا ڪامل قمبر وارا، تنهنجي فيض جا هر هنڌ نعرا، تنهنجي دعائن جي درڪار آ. او تنهنجي چمڪي پاڪ پيشاني، تو تي آهي راز رباني، تو ۾ الله جو اسرار آ، تو ۾ الله جو اسرار آ، منهنجا ڪامل قمبر وارا، تنهنجي فيض جا هر هنڌ نعرا، تنهنجي دعائن جي درڪار آ. سبحان الله منهنجا دوستو الله وارن وٽان فيض ان کي ملندو آ جنهن جي دل صاف هوندي. سبحان الله سبحان الله. سبحان الله سبحان الله حضرت مخدوم محمد اسماعيل پريان دوئي وارو سبحان الله. تي ڪريا، سائين جو هيئن ڏٺو ته عجب روئي پيو. پٽ ڇو ٿو روئين؟ سائين مون کي روئڻ ڏيو، توهان پنهنجو مٿو ڪوڙايو وڃو. چي نه پٽ، ائين مٿو ڪوڙڻ نه ڏيندوسانء، ٻڌاء ڇو رنو آن؟ چئي سائين مون کي منهنجي درد کي نه ڇيڙيو، توهان مٿو ڪوڙائي هليا وڃو. سائين فرمايو قسم آ رب جو، تيسين مٿو نه ڪوڙيندس، جيسين روئندڙ کي نه کلايان. ٻڌاء ڇو ٿو روئين؟ چيس هينئر ڄڃ گذري گهٽيء مان ڏٺم. فرمايو ها. چيس اها جيڪا اڄ ڪنوار پرڻجي ٿي، وناهه ۾ ڪنوار ويٺل آ، ان جو گهوٽ جيڪو اڄ پرڻجي ٿو، اها ڇوڪري منهنجي پٽ جي نالي ٿيل هئي. منهنجو پٽ 20 سال گم آ، ڏاڍو ڳوليوسين، تلاش ڪيوسين، ٻچو هٿ نه آيو. پوء ڇوڪري جي پيء چيو ابا 20 سال انتظار ڪيو آ، يا ته پٽ آڻ، ڀلا نه ته موڪل ڏي. مان پنهنجي نياڻي ٻئي هنڌ پرڻايان. مون چيومانس، ابا، منهنجي قسمت، ڀلي تون پنهنجي نياڻي وڃي پرڻاء. پوء اڄ انهن کي ڇوڪري جي شادي آ، هي گهوٽ پرڻجڻ وڃي پيو، هيء ڄڃ گذري آ، پٽ 20 سال کان گم آ. ان ڇوڪري جي پيء مون سان واعدو ڪيو، جي شادي واري رات تنهنجو پٽ اچي ويو ته ڪنوار انهي جي هوندي. اڄ انهي جي شادي جي رات آ، روئان ٿو پنهنجو ٻچو ياد آيو آ. هائو جي اڄ منهنجو ٻچو هجي ها، اها شادي منهنجي ٻچي جي ٿئي ها، مراد پنهنجي اکين سان ڏسان ها، تڏهن ٿو روئان پيو. سائين فرمايو، پٽ ٿورو بيهه، مان ٻاهرئون چڪر ڏئي اچان. چيائين، مٿو ته ڪوڙيان؟ فرمايائين، ابا مٿو پوء به ڪوڙجي پوندو، ڪؤنرو ڏي ٿورو ٻاهرئون ٿي اچان. ڪؤنرو کڻي ويو. ٿوري دير ۾ واپس آيو. چي، ابا هاڻي ڀلي مٿو ڪوڙ. حجام استرو اڃا کڻي گهمائڻ لڳو آ. ابا تون هيڏي ڏس اياز تون ڇا ٿو ڏسين؟ ڪو ڪاريگر ائين ٺاهيندي هن کي. سبحان الله. چي، جيڏي مهل استرو ڦيرائڻ لڳو، حجام مٿو ڪوڙڻ لڳو ته حجام جو پٽ ننڍڙو ڀڄندو آيو، چيس بابا اڌو گهر پهچي ويو. حجام پنهنجي ڏک ۾ مٿو ڪوڙڻ لڳو. سائين فرمايو بابا هي ڇوڪرو ڇا ٿو چئي؟ چيس چريو آ. چي نه ابا مٿو ڪوڙ نه ڏيندوسانء، پهرين گهر ڏانهن ٿي آ. گهر وڃي سبحان الله جيڏي مهل گهر وڃي ڏسي ته پٽ صحيح سلامت گهر ويٺو اٽي ۾ هٿ ڀريا پيا اٿس اٽي ۾. پڇا ڪيائين. پٽ تون ڪٿي هئين 20 سال؟ چيائين بابا دهلي جي شهر ۾ هڪڙي هوٽل تي بورچي هيس، ماني پچائيندو هيس، ٻوڙ رڌيندو هيس، هينئر ماني پيو اٽو پيو ڳوهيان، هڪڙو فقير آيو، مون کي چيائين ڇوڪرا تون هتي ويٺو مانيون پچائين، تنهنجو ابو امڙ هتي روئن ٿا ويٺا. مون کي ٻانهن مان هٿ وجهي هيئن جو سٽ ڏنئي، اک کلي ته گهر پنهنجي ويٺو هيان. پٽ اهو فقير سڃاڻندين؟ چي ها بابا سڃاڻيندس، ان جي نشاني اها آهي جو اڌ مٿي جو ڪوڙيل اٿس. سبحان الله يه الله والي هين ديتي هين سب ڪڇ مگر ان سي ليني ليي چاهيي ڍب ڪڇ در فيض حق بند جب ٿا نه اب تڪ وليون ڪي جهولي ۾ اب ڀي هي سب ڪڇ الله وارا اڄ به ونڊ ونڊن ٿا پر ڪو عقيدي وارو هجي. سبحان الله ڇوڪري کي چيائين بابا هل ڀلا تون سڃاڻندين؟ چي ها بابا سڃاڻندس. ڇوڪري کي وٺي دڪان تي آيو ڇوڪري جي نظر پئي رڙ ڪري چيائين بابا اهو جوان ڪٿي رهيو پريان لوء ڪٿي رهي دهلي هزارين ڪلوميٽر جو پنڌ پرانهون آ پر وليء جا ٻه قدم کڄن ٿا ته اتي رڳي پهچي نه ٿو پر ڇوڪري کي به کڻي پهچائي. ها. پٽ پوء الله وارن سان محبت رکبي، نسبت رکبي، خصوصاً پيرن جي پير سان سچي محبت. سبحان الله. دستگير سان سچي محبت. هر ولي سان محبت رکو. ٻئي ولي جي به ائين عزت احترام ڪيو جيئن پنهنجي پير جي ڪندا. ڇو ته جنهن جي دل ۾ ادب آهي نه انهي ۾ ايمان آ انهي کي فيض ملندو. من لا ادب له لا ايمان له جنهن ۾ ادب ناهي انهي ۾ ايمان ناهي. پٽ ادب وارا بڻجو، ولين سان سچي نسبت رکو، الله وارن جي محبت هوندي هتي هتي دنيا آخرت ۾ ٻيڙا پار ٿي ويندا. رب ڪريم منهنجو چوڻ توهان اسان جو ٻڌڻ پنهنجي در تي قبول ۽ منظور.